ما انگت تئی ودار ءَ نشتگیں۔ کجا شت ئے؟ کس نہ زانت۔ بلے تو انگت گار ئے۔ زان ئے، ہرچ شپ مات نندیت، گریتیں۔ مڑاداریں واجہاں و بانکاں، ما شمارا ریڈیو بلوچستان ءِ دیوان ءِ تہا وش اتک کناں۔ وشنام بات ئے۔ ما ہمشیں انو سہی بوتگاں، من نزانی گپ ءِ توکا چے دروگے چے راستے کہ علی حیدر استیں یلہ کنگ بوتا۔ اگاں اے راستیں گپے گڑا ما یک زمانے پیسرا ہوں گپ جتگا ہمے سرنامہ ءِ درگت ءَ، پرچا کہ ما وت استیں ہمشانی کرا بندیگ بوتگیں۔ اے منی خیال ءَ بلکیں مہر درنز ءَ ایر کتا، انگا ایر بیتیں یوٹیوب ءِ توکا۔ بلے منی ارادہ استیں کہ باید ما ریڈیو بلوچستان 48 کہ استیں مئے چینل ایں، اودا ایشی سرا پدا ہوں گپ جت بکناں۔ مڑاداریں واجہاں، ہر کسارا گندے و بانکاں، ہر کسارا گندے جست و پرس کنوک نے، ہر کسارا گندے وارث نے، ہر کسارا گندے مردم نے، ہر کسی واسطہ گندے مردم گپ نہ جناں، آ ہر جاگہی آ دنیا ءَ ہرچ وڑا بہ بی عذاب بی، آ تکلیف بی۔ مرچی علی حیدر اشاں ای واسطہ داشت نہ کتا، اے نہیں کہ پدا نہ دارنت، اے نہیں کہ پدا چستی نہ کناں۔ علی حیدر اشاں ای واسطہ داشت نہ کتا کہ مہلوک ءَ آواز چست کتا، مردماں گپ جنگ بندات کتا، مردماں اسٹارٹ کتا کہ ہر کس گپا بوتا، ہر کس سوشل میڈیا ءِ توکا ایکٹیو بوتا، ہر جاگہ، ہر پوزیشن، ہر ہندے سرا مردم گپا بوتگاں۔ تو سرپد بے بلکیں تئی گپا را ہچ ویلیو نے، تو سرپد بے بلکیں تئی یک استیں وتی پوسٹ یا شیئر کنگا استیں، وتی ڈی پی یا مٹ کنگا، ہوٹل یا نندگ و گپ جنگا، مہلوک ءِ کرا گپ جنگا، ہچ نبی، ادا ہچ نبی، چو نئیں۔ یک سمپلیں و ارزانیں مثال ایشیں کہ نظر دوست گاریں، آئی ءِ درگت ءَ تو ہچ گپ نہ جنے، تو ہچ نہ گوشے، ترا استیں ہچ قسمے انٹرسٹ نیستیں، ترا ہچ قسمے تعلق نیستیں، آ گاریں۔ بلے اگاں علی حیدر ریلیز ایں، آئی ءِ سوب تہنا مہلوک ایں، تہنا مردم ایں، تہنا شمئے گپ جنگ ایں، شمئے آواز چست کنگ ایں۔ دنیا ءِ توکا ہچ قسمے ڈکٹیٹرے، دنیا ءِ توکا ہچ قسمے ظالمے، دنیا ءِ توکا ہچ قسمے ہوں حکمرانے، رولرے مہلوکاں چہ سوائی بوت نہ کن۔ آئی ءِ خواہش ہمشیں کہ مہلوکاں نہ بترسینے۔ آئی ءِ خواہش ہمشیں کہ مہلوک استیں ترسے شکار بباں۔ آئی ءِ خواہش ہمشیں کہ مہلوک استیں آواز چست مکناں، ظلم کاں، جبر کاں، چونکہ پاکستان ظلم کنگا ایں، جبر کنگا ایں، ظلم کاں، جبر کاں، تاکہ مہلوک بترساں، مہلوک شکار بباں۔ انقلاب کئے چون؟ انقلاب سمپلی ہما ٹیم با کئے کہ لس مہلوک یک جنزے ءِ بہر بی، یک تبدیلی ءِ بہر بی، آ جنز ملک ءِ جوڑ کنگ ءَ بہ بی، آ جنز یک سسٹم ءِ، رشیا ءِ توکا سسٹم ءِ چینج کنگ ءَ بہ بی، آ جنز انقلاب فرانس بہ بی، آ جنز استیں امریکہ ءِ آزادی ءِ بہ بی، آ جنز استیں نیلسن منڈیلا ءِ سیاہ پوستانی حق دیگ ءِ بہ بی، ہرچ قسم ءِ جنزے بہ بی، ہر پیمیں جنزے بہ بی، آ گے رائٹس ءِ جنز بہ بی، ہرچ قسم ءِ جنزے بہ بی، دانکہ مہلوک، لس مہلوک، یک لیڈرے، یک سمجھداریں، یک وانندہیں، یک سرپدیں مردمے و جنزانی بہر و بی، آ و گوننگو، بلے لس مہلوک کہ عام مردمیں کہ آ نشتہ جذبات توکا بندوکیں کہ منی چوک، منی مات، منی گوار، مئے لوگ، مارا کسے مکشی، مارا کسے مجا، اے کہ اوار بو ہما روچا، آ روچا ہر چیز بدل با، ہر چی مٹ با۔ من شمارا دگہ گپے حال دیگ لوٹاں، اے نہ انت کہ اگاں علی حیدر اشاں یلہ داتہ یا علی حیدر ءَ پدا چست نہ کناں۔ اے امید ءَ پدا بدار کہ علی حیدر ءَ پدا ہوں چست کناں۔ اے اصلا نہ لوٹاں کہ ہمے ہائپ کہ کریئیٹ ایں، اے نہ لوٹاں کہ مہلوک کہ چو ایکٹیو ایں، ما اے ٹیم با اے کارا بکنیں، پرچا کہ اشاں دگہ 1000 اسٹوڈنٹ چست کتا، اشاں دگہ 1000 مردم چست کتا، ہما کہ تو آہاں پجا نیارے، ہما کہ تو آہاں نزانے، ہما کہ آہانی واسطہ تو آواز چست کنگا نئے۔ ہر کسی خاندان یا فیملی سرپد بی ریڈیو بلوچستان ءَ 48 ءَ نعت دیوان ءِ توکا یک سکیں اہمیں انٹرویو ما شنگ کتا، آ استیں عبداللہ عباس ءِ گوما نعت ءِ ہبریں۔ عبداللہ استیں ادا انسانی حقانی حسابا کارائیں۔ آ شمارا معلومات داں کہ شمئے گپ چست نہ کنگ ءِ نقصان چی آں۔ در ملک ءَ، ڈنی ملکاں کہ ہر مردم مارا گوشی یا مئے مردماں گوشی کہ شما کار نہ کنے، شما استیں ہچ کنگا نئے، شما بلوچستان ءِ کارا نئے، شما استیں دا سبزیں جنک نازینے، شما استیں دا لچی کنے، شما ہچ کنگا نئے۔ مڑاداریں واجہاں، ادا ہر کس، او بانکاں، ہر کس وتی پڑا کارا ایں، بلے بیا کہ جست اشیں کہ مئے ملکا نندوکیں مردم وتی کارا کنگا ہاں یا کنگا نیاں۔ اگاں شمئے گوما بی، مئے مہلوک وشیں کہ شریں چیزو نہ چاری، چون آنی گلہ و نئے۔ پرچہ کہ یوٹیوبر و اسٹیٹسٹک یا نا، تو زانے کہ چیز۔ اگاں شمئے کرا ٹیم با، اگاں شما مارا 25 منٹ دات کنے، 30 منٹ دات کنے، ریڈیو بلوچستان 48 ءَ بروئے یوٹیوب ءَ، او عبداللہ عباس او نعت ءِ یک انٹرویو استیں، یک گپ و رپے استیں کہ آ 25 منٹ ءَ چہ منی خیال ءَ گیشتر نہ۔ اگاں 25 منٹ ءَ اوں نہ چارے، 15 منٹ ءَ چارے، مسئلہ ہی نہ۔ ہمائی ءَ گوش بدارے، آ شمارا احساس داں، آ شمارا حال داں کہ ما چی غلطی کنگا ہاں، مئے ملکا نندوکیں مردمانی غلطی چی ایں، ہماہانی کہ برات چست کنگ بوتگاں، ہماہانی کہ مرد چست کنگ بوتگاں، ہماہانی کہ لوگے توکا مردمے چست کنگ بوتگاں، چی غلطی کنگا ہاں، چی ردی کنگا ہاں۔ تو در ملک ءَ بیائے و ادا بگوشے کہ منی درائیں سنگت چست کنگ بوتگاں، گوشی من پرچہ تئی سرا بھروسہ بکیں؟ تو ادا بیائے بگوشے کہ منی کاغذانی توکا نام محمد حنیف ایں، بلے حنیف شریف، ڈاکٹر حنیف شریف منو۔ آ گوشی من پرچہ تئی سرا بھروسہ بکیں؟ تو پدا بیائے بگوشے کہ ڈاکٹر حنیف شریف منو، او حنیف شریف ءَ HNIF ءَ گوں لکھاں، HNEEF ءَ گوں لکھاں، گوشی من پرچہ تئی سرا بھروسہ بلکیں؟ پرچہ یک مردمے وتی نام ءَ دو حساب ءَ لکھگا ایں، بلکیں حنیف شریف دگرے۔ ترا ادا ہر چیز ثابت کنگی ایں۔ ترا ادا محمد حنیف ءَ را محمد حنیف بوگ ءِ واسطہ، ثابت کنگ ءِ واسطہ ڈاکومنٹس ءَ، آئی ءِ برتھ سرٹیفکیٹ ءَ، آئی ءِ وانگ ءِ سرٹیفکیٹ ءَ، تو کہ آئی ءَ انچو پیش کنے، آ ڈائریکٹ ایکسپٹ کن، بلے ڈاکٹر حنیف شریف ءِ ثابت کنگ ءِ واسطہ آئی ءَ را ڈاکومنٹس لوٹی۔ تو گوشے کہ ما استیں واجہ 9 ماہ جیل کاٹتا، ترا اے گپ ثابت کنگ ءِ واسطہ، تو باندا روچ گوشت کنے کہ من واجہ ہدا ہوں۔ تو گوشت کنے کہ ما استیں محمد ءَ رند آخری پیغمبر ہوں۔ تو گوشت کنے کہ ما استیں بال کت کئیں۔ تو گوشت کنے کہ من دنیا ءِ ذہین تریں، قابل تریں، لائق تریں انسان ہوں۔ گوشگا و انسان ہرچی گوشت کن۔ ما ادا ہما کہ جہدا کنگائیں، یا ہر سنگتے کہ جہدا کنگائیں، آئی ءَ را ملک ءِ انسان ءِ کمک لوٹی، ملک ءِ انسان ءِ آواز لوٹی، ملک ءِ انسان ءِ مدد لوٹی۔ ضروری نہ ابوکر تلی کیمپ ءَ برو، ضروری نہ کہ آ استیں بروتیں زندہ باد مردہ باد بکن، ضروری نہ کہ آ بروتیں استیں اے وال چاکنگ بکن۔ تو وتی مردماں سکین، منی دستبندی ایں کہ ما دیمترا اے کار ءَ مزید شتر کنیں۔ منی دستبندی ایش ایں کہ شما بروئے عبداللہ عباس ءِ ہمے انٹرویو ءَ گوش بدار۔ سمپل طریقہ ءَ گوشگا ایں کہ شمارا بیسیکلی چے کنگ لوٹی، شمارا ڈاکومنٹس چون کریئیٹ کنگ لوٹاں، شمارا وتی مردم، اے مردماناں بگو کہ بابا اے پارلیمانی لیڈرانی سرا بھروسہ کنگ کہ تو ہچ مگو، ما تی چکا کاراں یا 50 لکھ کلدار دیگ وتی چکے آرگ، یا استیں دگری ءِ واجہی و میر و معتبری ءِ دست و پاداں کپگ، چکے آرگ ءَ چہ تی جند طاقتور تریں۔ تی جندارا روگی وتی FIR کنگی آں، تی جندارا روگی آواز چست کنگی، تی جندارا روگی گپ جنگی، تو دگہ غلطیں کاری و کنگا نہ ئے، تو دگہ سرمچاری و نہ ئے، تو دگہ جنگی کنگا نہ ئے، تو دعوی کنگا نہ ئے، تو پاکستان ءِ توکا نشتگے، تو پاکستان ءِ منوکے، پاکستان ءِ قانون گوشی کہ تو یک مردمی گتا آئی ءَ را کورٹا بیار۔ تو اے وسر و چست و جت و لٹ دات و کشت و نہ کنے۔ تو پاکستان ءِ قانون ءِ حساب ءَ کار بکن۔ ہم کئے ترا گوشگا ایں کہ استیں برو انقلاب بیار، برو استیں دعوی بکن، برو جنگ بکن۔ یک رندے پدا مئے مہلوک ءَ را اے احساس بوگ لوٹی، مئے مہلوک ءَ را اے زانگ لوٹی، طاقت مہلوک ءِ توکا ایں۔ اگاں تی برات گاریں و تو ترسا لرز ئے، تو ہچ نہ گوشے، تو کسانکیں سیرکیں مردمی ئے، تو گوشے من 50 لکھ کلدار دئیں، 60 لکھ دئیں، 70 لکھ دئیں، منی براتا کاری، ایشی مطلب اے نہ کہ تی براتا پدا نہ با۔ ایشی مطلب اے نہ کہ تو دگہ رندے استی دگہ سیادی نہ با۔ پرچہ کہ سیدھا ایں گپے، مردم زاناں کہ تو زر دات کنے، زر دات کنے، پیسرا ڈونگاں و دزاں مردم چست کتگاں و زر پک گتگاں، مرچاں سرکار چست کن، سرکار مردم چست کناں، سرکار نزیک مردم چست کناں، زر لوٹاں۔ تو ہچ قسمے ردیں یا غلطیں کارے کنگا نئے۔ ترا ہچ قسم ءَ ترسگ نہ لوٹی کہ تو استیں دگہ زہمی جتا، دگہ استیں کاری کتا۔ تو حق ءِ سرا ئے، تو ہما ملک ءَ نشتگے، ہما ملک ءِ قانون ءِ حساب ءَ کار ءَ ئے، ترا وتی مردم پد جنگی ایں۔ انچو کہ شما درائیں مردماں علی حیدر پد جتا، انچو کہ شما درائیں مردماں سرکار ءَ را مجبور کتگ، دگہ کدی استے یک روچے گپتہ، دومی روچ ءَ یلہ داتا، تو چے گوشے، اودا برتگی چائے وارینتگی؟ تئی خیال ءَ اودا استیں نادینتگی استیں گوشتگی کہ علی حیدر صاحب خیال انتی تو جوڑ ئے شکر ئے یار، مرچاں تو گندگ نہ بوگا، مرچاں تو استیں لانگ مارچ کنگا نہ، ہمے واسطہ لوٹائینتگی۔ اصلا آہاں ترس بوتا کہ ما ایشی ءَ بداراں، شمے ہما مردم کہ گاراں، ہما اسٹوڈنٹ کہ گاراں، ہما مردم کہ گاراں، آہانی سرا ہوں افیکٹ کپی۔ اصلا آہاں اے ترس بوتا کہ علی حیدر ءَ را ما گیشتر بداراں۔ منی اے گپ ءَ مرچی یاد بکنے، منی اے گپ ءَ نوٹ بکنے کہ اگاں شما علی اندگہ ہما مری ءِ قصہ ءَ نا، کروس ءَ پد نہ جنے، تی درائیں چیز دزگ باں۔ علی حیدر ءِ یلہ دیگ ءِ مطلب اے نہ کہ علی حیدر ءِ نیمگ ءَ پدا نہ رواں، اے گپ ءَ من شمارا یک رندے پدا گوشگ ءَ آں، پرچا کہ آہانی ٹارگٹ ءِ توکا ایں، آہانی لسٹ ءِ تہا ایں۔ آ صرف حالت ءَ را کم مزید خراب کناں، تئی سرا گیشتر ظلم کناں، گیشتر جبر کناں، ترا استیں آ گیشتر ترسینگ ءِ شکار کناں، پدا رواں علی حیدر ءِ نیمگ ءَ۔ آہانی ترس انوں اے بوتا کہ مہلوک ءَ چو کہ علی حیدر ءِ مہر و محبت و دوستی ءِ آواز چست کنگ شروع کتا، آہاں ترس اے بوتا کہ اندگہ بزگیں اسٹوڈنٹ کہ آیانی واسطہ کس آواز چست نہ کن، اندگہ بزگیں اسٹوڈنٹ کہ آہانی واسطہ کس استیں وتی ڈی پی ءَ مٹ نہ کن، یا نظر دوست ءِ واسطہ کس آواز چست نہ کن، کس گپ نہ کن، کس قانونی جہد نہ کن، آہانی سرا ہوں اثر کپی۔ پرچا کہ تو علی حیدر، علی حیدر کنگ شروع کنے، گڑا دگہ کشا چہ یکے آواز چست کن کہ یک نظر دوستے استیں، یک قادر بشکے استیں اوں گاریں، یک کریم بشکے استیں اوں گاریں، یک محمدے اوں استیں گاریں، یکیں کوکار، یکیں جگہ درائیں مہلوکانی واسطہ مسئلہ کریٹ کن۔ آہاں علی حیدر یلہ کتا، تو ہوں سکون سرا، تو ہوں سکون سرا استیں روئے، ہوٹلیا چاہ ورے، ما ہوں کاگد نبشتہ کنگ بند کناں، گنجاتون ہوں وتی جذباتانی اظہار کنگ بند کن، وتی خیالات اظہار، لبزانی توکا اظہار کنگ بند کناں، ما درا مطمئن باں۔ پارلیمانی سیاستدان وا پدا کایاں گوشن کہ واجہ اے وہ ما شتا و استیں ایشانی گوما گپ جتا گوں۔ واجہاں بانکاں، اگاں شمئے کرا ٹیم با، منی یک رندے پدا دست بندی ایں کہ ریڈیو بلوچستان 48 ءَ نعت دیوان ءَ عبداللہ عباس و نعت گپ ایریں۔ درملک ءَ نندوکیں ہمینچو کہ مردماں وتی بساس ءَ، وتی قد ءَ، وتی گپ ءَ، وتی آواز ءَ چست کنگا ہاں۔ بلے درملک بلوچستان نہ ایں۔ درملک ءِ تہا بلوچستان کریٹ کنگ نہ بی۔ درملک ءِ تہا تو استیں بلوچستان ءِ مسئلہ و جیڑہاں پیش کت کنے، آیانی ثبوت، آیانی ڈاکومنٹیشن، آہانی واسطہ کار کنگ ملک ءِ نندوکیں مردمانی ذمہ داری ایں۔ اے کار درا قانونی آں۔ اشی توکا یک ہوں اے وڑیں چیزے نیستیں کہ پلانی اے چست کتا، منا چست کن، پلانی چست کتا۔ چست و چونائی ءَ کن۔ یک مردمے کہ گپ جنگ لوٹی، یک مردمے کہ چیزاں بدل کنگ لوٹی، یک مردمے کہ چیزاں مٹ کنگ لوٹی، اگر ضرور یکے نہ یکے چست کن، ایجنسی چست کن، ایجنسی چست نہ کن، تئی بازار ءِ میر و معتبری چستی کن، آوری داں، زاہی داں، بے عزتی کن۔ اگر تئی بازار ءِ میر و معتبری نہ کنتے استیں، ڈرگ مافیا ءِ مردمے کنتے، امام بیل و دگرے شکلا کنتے، یکے بے عزتی کن۔ اگاں آئی نہ کنتے، دگہ استیں چرسی و تریاکی کہ استیں، تپنگے بڈا انتے، آئی بے عزت کن۔ آئی بے عزت نہ کن، نوکری ءِ ہاترا استیں رو لینا اوشتاتا، نہ سپارشی استیں، نہ وزیر مردمے، آودا بے عزت ایں۔ آودا بے عزت نہ بی، یک پارٹی یے کرا نوں چاری دگہ رانے پارٹی یے ممبرشپ ءِ واسطہ رو، ہمودا یک ناوانندہ ایں، نالائکیں کونسلرے بے عزت کنتے۔ بے عزتی ہر جاگہ استیں، دانکہ نظام و دانکہ سسٹم استیں۔ مڑاداریں واجہاں، ما ریڈیو بلوچستان ءِ درگت ءَ اے گوشاں کہ ما شمئے محبت و مہر ءِ منوار آں و ما منوار آں کہ شما مئے دیواناں گوشدارے، وتی ہیال و لیکہاں پہ ما سر کنے۔ ما اشیں کہ ایڈیٹر ہوں منو، نوں بازیں چیزاں من نزانیں، بلے من پدا ہوں کمو کریئیٹو کار کنگ ءِ کوشش کناں۔ نوں ہمے نوکی ما استیں ایڈیٹنگ کمو کمو سکگا ہاں۔ مثال ءِ ہبرا من چی کریئیٹو کار کناں، وسرا من شوق چڑگا ایں کہ من شمارا بایدیں پیش بدارن کہ منی کریئیٹو کار چی انت۔ ہاں، ہمو گرما گنوک باں۔ منی کریئیٹو کار اش انت کہ من چون کناں۔ ادا لکھتا درآمد۔ منا اے چیز کہ بلوچ قوم ایشا محسوس نہ کن، منا درد و نہ بی، یقیناً منی خواہش ہے کہ بایدیں شمئے خیال بی۔ بچے درآمد پرچہ چون نبشتہ کنگ بوتا؟ من قصہ، سیٹھ حلیل ءِ قصہ ونت، گڑا ما درآمد را ای وڑ نبشتہ کو۔ اے درآمد بچے تو اگا ایشی ءَ ادا بوان ئے، در اے نیمگا بی آمد بی، اے نیمگا بی آمد بی۔ مطلب، یک من انگہ ایشا نزانی، مطلب، انی من سمتھنگ نیو من چیا را گوشی، آئی شمئے دیما پیش کنگے کوشش کنگا۔ ای پرچہ درآمد سیدھا نہ لکھتا۔ ای قصہ وانگا رند محسوس بو کہ درآمدی چاریں نیمگا چی کے، چپا چی کے، راستا کے، کشا کے، برزا کے۔ گڑا منا خیال ات کہ شعر باید من انچو بلکھاں کہ لکھگے توکا ترا من درآمدی احساس موجود بہ بیتیں، ہما درآمدی ءِ خیال موجود بہ بیتیں۔ گڑا من ٹرائی کو کہ ایشی ءَ را ما، منی خیال ءَ ما انچو لکھے بارے صحیح، صحیح لے۔ اے، اگاں درا بیائے پدا آمد ءَ چون ونت کنے، آمد ءَ چون ونت کنے۔ نو اے چیز منا قدرتی احساس ما سیٹھ ءِ دگہ یک چشینے دروازگ۔ من نوں محسوس کو کہ منا دو تاکے ضرورت ہیں، دروازگی کیفیتی ضرورت ہیں۔ من ڈی آرگ زنڈ کو او جی آرگ زنڈ کو۔ مڑا داریں واجہ ہم اے وڑیں چیز انگا شری نزاناں، ما ایڈیٹنگ نزاناں، ما استیں آستہ آستہ ریڈیو بلوچستان چون کار کاں دیمترا یا مئے ارادہ اشیں کہ ما چون کار کناں۔ نو منی مستریں خواہش ہمیشیں کہ ہمیں نام کہ ہستیں تو ہمیں ناما زورگا اے چون نبشتہ بہ بی۔ مہلب نصیر ءِ یک آزمانکے منی کرا استیں، ہمے دپیل۔ منی خواہش ہمیش انت کہ من ایرا تقریباً باندا شنگ کناں یا پونشی شنگ کناں۔ آ دپیل من چون لکھتا یا اش انت کہ منی دلا پیور لٹریچر، بچہ یکے مصیبت ہمیش انت کہ پیور لٹریری مردم مدام، پیور لٹریچر ءَ چی کہ تو در بیائے، مطلب خاص کہ لبزانک ءِ جندا چی در بیائے، آ چیزا را ڈائریکٹ ریجیکٹ کناں، آ چیزا را بے نہ کناں، آ چیزا را ایکسپٹ نہ کناں۔ یک حسابے ان گپ غلط ہوں نہ کہ تو پیور لٹریچر ءِ مردمی ہے، تو پیور خاص لبزانک ءِ کہ گپا کن تو لوٹے ہر لحاظ لبزانک سوائی بہ بی، بلے باز ٹیم با لبزانک ءَ چی جذبات امپورٹنٹ تر با۔ باز ٹیم با لبزانک ءَ چی انسان ارزشتدار تر بی۔ یک قصہ ما مدام اش کتا کہ قصہ نے گپے سنگتا مدام جتا، ما مرچی شیئر کناں شمے گما کہ دنیا ءِ توکا دوستریں چیز لائبریری آں، کتاب جاہ آں۔ بلے وہدی کتاب جاہ یارا کہ آسی بلگی یا وہدی کہ کتاب جاہ آس بکپی گڑا مردم کتاب نہ بچارنی، انسان بچارنی۔ اے بدقسمتی اے، اے خوش قسمتی اے، ہر چیزیں۔ بلے کتاب ءَ چہ شتریں، دوستدارتریں، بہتریں، وشتریں چیز نے۔ بڑے مڑاداریں واجہ ہمے لائبریری، ہمے ببلیوٹیکا، ہمے کتاب جاہ ءَ آس بلگی یا آس، کسی آس ایمانداری، مردم کتاب ءَ نہ بچاری نے، مردم انسان ءَ بچاری نے۔ باز وہدا حالات انچو باں، باز وہدا زمانگے ظلم انچو باں، باز وقتا جنز انچو بی کہ تو لبزانک ءَ بچارینگ ءِ بدلا جذبات ءَ بچارینے۔ تو لبزانک ءِ، پیور لبزانک ءِ کمک ءِ بدلا تو انسان ءِ کمک ءَ کائے۔ تو خاص لبزانک نبشتہ کنگ، لبزانک ءَ را برزا برگ، لبزانک ءَ را آسمان ءَ سر کنگ، انسانی بین نہ لبزانک بی۔ منی دل ءَ باز کم مردم اے گپ ءَ زان کہ ادب انسانانی واسطہ نبشتہ کنگ بی، جناورانی واسطہ نبشتہ کنگ نہ بی۔ لبزانک مہلوک ءِ واسطہ نبشتہ کنگ بی۔ لبزانک سنگ ءِ واسطہ نبشتہ کنگ نہ بی۔ لبزانک کوہ ءِ واسطہ نبشتہ کنگ نہ بی۔ لبزانک درچک ءِ واسطہ نبشتہ کنگ نہ بی۔ انسانی ءِ واسطہ نبشتہ کنگ بی۔ کدی کدی انسان کہ گار باں، انسان کہ گور باں، انسان کہ ہلاس باں، انسان کہ مرگا باں، انسان کہ جنگا باں، گڑا تو انسان ءِ دمبا روئے، انسان ءِ کمکا روئے، انسان ءِ مدد ءَ روئے۔ باز ٹیم تو نچارے کہ ما یک عظیم ادبے کریئیٹ کنگ، ما کسانی گپے ایڈ کناں۔ کسانی گپے پیمیں کہ سیکنڈ ورلڈ وار ءَ وہدی جرمنی کہ فرانس ءِ سرا قبضہ کن، گڑا فرانسی ادیب کہ انڈر گراؤنڈ رواں، فرانسی ادیب استیں، وتی ناماں بدل کناں، وتی ناماں مٹ کناں، مسلسل جرمنی ءِ خلاف ءَ نبشتہ کنگ شروع کناں۔ آ وتی مہلوک ءَ را پاد کنگ ءِ جہد ءَ بندات کناں۔ آ ہرچ قسم ءِ نبشتانک نبشتہ کناں، آ افسانہ نبشتہ کناں، آ ناول نبشتہ کناں، مضمون و ریگولر بیسز آنی سرا انڈر گراؤنڈ ءَ نبشتہ کناں۔ وہدے کہ سیکنڈ ورلڈ وار ہلاس بیتیں و اے مہلوک آ کایاں واپس، ہر کس زندگیں بچتا کایاں، گڑا مہلوک ءَ یکے دومی ءَ را گوشگ شروع کن کہ بیا استیں ما شمئے ادیبانی، شاعرانی منت واراں کہ مارا اے قسم ءِ ادب لکھتا، ما اشی چاپ کناں۔ گڑا ادیب شاعر گوشن کہ اے ما ہما زمانہ ءِ انسان ءِ کمک ءَ نبشتہ کتگاں، انسان ءِ مدد ءَ نبشتہ کتگاں، ما اشاناں کسی بلائیں لبزانکے سرپد نہ باں، ہمے واسطہ ما مناسب نہ سمجھاں کہ شنگ کنگ بہ باں۔ ہرچی کہ دوست نہ بی مارا، ما مناسب نہ سمجھاں کہ آیاں شنگ کنگ بہ باں۔ ایشی مطلب ایش انت کہ وہدے ملک حالت جنگ ءِ توکا بی، وہدے کہ علی حیدر ءِ وڑیں یک لائقیں، یک گونڈیں بچکے کہ چست کنگ بی، وہدے کہ انسان جنگ و کشگ باں، گڑا گنجاتون ءِ مات منی یک سکیں شریں، سکیں جوانیں و سکیں بہترین جذبات ءِ اظہارے۔ جنی آدمی ءِ نیمگا، جنکی ءِ نیمگا وتی فیلنگزاناں لبزی دروشما بیان کنگ ہمینچو پر اثر و پر تاثیر بی کہ تو آودا ننندے لبزانکی پلاٹ و لبزانکی تکنیک ءِ سرا انچو زور دیگ بندات نہ کنے۔ آ و پدا دگہ یک اہمیں گپے من شمئے کرا کلیئر کنگ لوٹاں کہ ریڈیو بلوچستان ءِ مستریں خواہش ہمیش انت کہ لٹریچر ءَ را اسٹینڈرڈے بہ بی، ایشی ءَ چہ ما انکار نہ کناں۔ اے نہ انت کہ گنجاتون ءِ نبشتانک ءَ را یا آزمانک ءَ را اسٹینڈرڈ نیست انت، آئی ءَ را اسٹینڈرڈ آ، بلے تو گوشتی کنے کہ سکیں شریں اسٹینڈرڈے؟ نہ، تو گوشت نہ کنے کہ سکیں شریں اسٹینڈرڈے۔ تو گوشت کنے سکیں لوئیں اسٹینڈرڈے؟ نہ، تو گوشت نہ کنے سکیں لوئیں اسٹینڈرڈے۔ نوں منی گوشگ ءِ مقصد ہمیش انت کہ کسے منا بگوشی کہ نارملی اگاں ما اے افسانہ شنگ کتگ، اگاں بلوچ حالات جنگ ءَ مہ بوتیں یا اے قسم حالات مہ بوتیں، نارملی ما شنگ نہ کتگ۔ بلے اگاں کسے منا بگوشی کہ اے حالت توکا اے آزمانک ءَ ما شنگ کنیں نہ کنیں، من گوشیں اے آزمانک منی سرا 15 آزمانک اتکا، ہمے ایشو، ہمے مسئلہ سرا، اے 15 آزمانکانی توکا وشتریں آزمانک۔ 15 آزمانکانی توکا شتریں آزمانکے۔ پدا گنجاتون ءَ ایشی ءَ را ہما وڑ کہ ایکسپریس کتا، ہما وڑ کہ مئے کرا یک بلاہیں مسئلہ ہمیش انت کہ مثال ءَ براں نوں منی کرا یک افسانہ ہستیں۔ آ افسانہ ءِ مستریں شری ایش انت کہ آ آزمانک ءِ مستریں شری ایش انت کہ آ سکیں کسانیں آزمانکے بلے سک وش نبشتہ کتا۔ بلے آ آزمانکار ءِ جند آئی ءَ را ونت نہ کن۔ اے ضروری نہ انت کہ ہر کسا ہما آزمانک کہ نبشتہ کتا، ہما آزمانک ءَ را پدا ونت ہوں بکن، ہما وڑ ایکسپریس کت بکن۔ من نام نہ گراں، لہتیں مزنیں نبشتہ کار ہستاں کہ وہدے وتی چیزاں وت واناں، خاص کر نثراں کہ وان واناں، من شک بی کہ آہاں اشاں اے ول لکھتگاں، اے ول نبشتہ نہ کتگاں۔ پرچا کہ ہر لبز ءَ را یک کیفیتے آ، ہر لبز ءَ را یک اثرے استیں۔ تو اگاں مہر گوشگائے، قدرتی مہر سبک بی نا، منا گوں تو مہر ایں۔ تو نہ گوشے منا گوں تو مہر ایں۔ تو زور نہ دیئے مہر ءَ را، اسٹریس نئے مہر ءِ سرا۔ اے نوں منی طریقہ کار ایش انت کہ من کہ ایز اے ایڈیٹر نشتگاں، منا کہ توار بندے سر بی، من توار بندا کہ گوشداراں، من چاراں توار بندے اثر منی سرا استیں۔ آ توار بند منی اندرا جاگہ کنگا یا توار بندے توکا وانوک وتی لبزاں گوں انصاف کنگا۔ نوں گڑا استیں ما آئی ءَ را زیادہ شتریں و بہتریں وڑیا استیں شنگ کنگ ءِ جہد کنگ۔ مڑاداریں واجہاں و بانکاں، ما یک گپیا تچک و کلیئر ایں۔ آ گپ اش انت کہ ریڈیو بلوچستان ءِ منا یقین انت کہ ما باندا یا پونشی مہلب نصیر ءِ آزمانک دپیلہ کہ شنگ کناں، منی دلا جنین ءِ فیلنگزانی سرا نبشتہ کتگیں بلوچی ءِ توکا شتریں آزمانکاں یکے۔ منا ایشی ءِ شنگ کنگ ءِ واستہ، منا، ما ایشی ءَ کہ شنگ کناں، منا گمان، مئے جنی آدمانی، بلوچ ءَ را جنی آدمی نبشتہ کار نی۔ نبشتہ کار ہستیں و اگاں چار ہستاں و آئی ءَ نہ زا دیاں۔ زا ءِ سوب ءَ ہستیں آ بزگ نبشتہ اوں نہ کناں۔ پدا ہمے جنین کہ نبشتہ کناں، قدرتی وتی نبشتانکانی توکا، مردینانی توکا حنیف شریفی درکے کہ آ استیں بلکیں بدتمیزیں آزمانک نبشتہ کت کن، اے آر داد ء در کے بلکیں بدتمیزیں آزمانک و ناولے و ناولٹی نبشتہ کت کن، دگہ زید و بکری در کے کہ بدتمیزیں چیزے نبشتہ کت کن کہ مہلوک ء بدتمیزی سمجھ ما سرپد نہ باں بدتمیزی ہم۔ بلے مئے جنی آدم وتی تصور ء کت نہ کناں۔ مئے جنی آدمانی کرا خیال نے کہ آ وتی جذباتانی اظہار ء بکن۔ اگاں آہاں وتی جذبات ء اظہار اوں کنگی، انتہائی پازیٹیو بوگی، سک باز پازیٹیو بوگی، پارسا بوگی۔ آزمانک ء توکا اوں آنی خیال ہمے بی کہ گوشان سرا چی مکپی۔ آزمانک ء توکا مئے جنی آدم یکے نبشتہ نہ کناں۔ دومی اگاں نبشتہ اوں کناں، دل ترا کمیشن کہ مئے دستی ڈنا مہ بی، پادی ڈنا مہ بی۔ اڑے آزمانک ء توکا اوں دستی ڈنا مہ بی، پادی ڈنا مہ بی۔ ہمے واسطہ جنینی فیلنگز ء نبشتہ نہ کناں۔ آ استیں انسانی فیلنگزانی نیمگا رواں۔ باز ٹیم بھائی ورابیں گپی نہیں، شریں گپی، بلے یک جنی آدم ہمے واسطہ بلوچی لبزانک ء توکا جنی آدم چے فیل کاں، چے محسوس کاں، اے جبرا چون محسوس کاں، آ نیستیں۔ ہمے واسطہ مشی کہ اگہ شما کر وقت است، گڑا گنجاتون ء مات منی، ایشی ء ضرور گوش بدارے۔ نوں منی خیال ہمیش انت کہ شمئے گوما، منی خواہش ہمیش انت شمئے گوما کہ ہما جذبات کہ یک جنینے ٹیمبا فیل کنگا ہیں، ٹیمبا محسوس کنگا ہیں، ہمے جذبات آنا شما محسوس کت کنے۔ و مہلب نصیرہ کہ من شنگ کناں، ہر پیور لبزانکی مردمے، ہر پیور لبزانکی مردمے کہ استیں، آئی ء را مزہ داں۔ و ہر کس کہ خاص لٹریچر ء مردم نئیں، ہر کس کہ لبزانک ء گوں ہور نئیں، ہر کس کہ لبزانک ء گوں ہوار نئیں، گڑا استیں آ مردم بالکل ایشی نیمگا مرو۔ آ مردم استیں ایشی ءَ گوش و مدارے۔ پرچہ کہ انچو ارزانیں آزمانکے نئیں۔ پرچہ کہ ایشی توکا ما جذبات کہ بیان کتگاں، مہلبا جذبات استیں سک ڈیپ شتا بیان کتگاں۔ تو اگہ تہنا اے آزمانک ءِ لبزیات ءِ سرا بروئے، بلکیں ترا حیرانی بی کہ یک مردمے، آئی ءِ خیالداری، آئی ءِ خیال کنگ تئی واسطہ ضروری ایں۔ بلے مہلبا من جندا جنی آدمانی سک باز کم، سک باز کم نبشتانک آزمانک دیستا، سک باز کم چیز دیستا کہ اچو نبشتہ بوتگ، اے رنگ ءَ اے داب ءَ نبشتہ بوتگ۔ منا وشی ایں کہ ریڈیو بلوچستان 48 آستہ آستہ انچیں چیز ہوں دیما آرگا ایں، انچیں شے ہوں دیما آرگا ایں کہ آ استیں باندا روچ یک زمانہ یا یک شریں و اہمیں و بہترین کارے دیما آورت کناں۔ و منا داری واجہاں خاص ما لبزانک ءِ پیور لٹریچر ءِ مردماں گوں یک دستبندی کناں کہ وہدے یک نبشتہ کارے کہ تو آئی ءَ را لوٹے کہ بلوچی نبشتہ کارے بہ بی، بلوچی نبشتہ بکن، ما گڑا آ ابتدا ءَ مزنیں آزمانک نبشتہ کت نہ کن۔ آ ابتدا ءَ سکیں بلائیں آزمانک نبشتہ کت نہ کن۔ و اگاں تو آئی ءَ را موقع مدیے، تو آئی ءَ را چانس مدیے، اگاں آئی ءِ آزمانک 60%، 70% شر ایں، لازمی 40% ایں، 30% ایں، تو آئی ءَ را موقع و دات نہ کنے۔ بلے اگاں آئی ءِ آزمانک 70% یا 60% شر ایں، گڑا تو استیں آئی ءَ را موقع دئے، گڑا استیں آستہ آستہ وتی چیزاں امپروو کت کن۔ من خاص پیور لبزانک ءِ مردم، پرچہ کہ من وتی جند ءَ را وت ہوں یک پیور لبزانک ءِ خاص لبزانکی مردمے سرپد باں۔ نوں منی خواہش ہمیش انت کہ باز ٹیم با مارا اے چیزانی خیالداری کنگ لوٹی۔ یک چیزے ءِ وانگ ءِ ٹیم با باز وہدا لبزانک ءَ چہ گیشتر جذبات، باز ٹیم لبزانک ءَ چہ گیشتر وتی ہیال ءِ دیما آرگ ءِ ارزشت گیشتر۔ من شمئے سجینانی منوار کہ شما اے دیوان ءِ توکا گون ئے و ریڈیو ءِ ہمراہی ءَ گون ئے۔ گوں ریڈیو ءِ مستریں شری ہما سنگتاں کہ منا سوج داتگ ءَ ایشا کہ من نوں اے گپا جناں، شیئر کناں، ایر کناں، اے گپ رواں ہلاس باں۔ پدا باندا روچ ریکارڈ ءَ ایر نہ باں، پرچہ کہ مرچی تو بازاری ءَ اوشتاتگ ئے، مردمے ءَ را زاہ دیگا ئے، یا تو مرچی سڑک ءِ سرا اوشتاتگ ئے، پمپلیٹ بہر کنگا ئے، یا جاگہے ءَ لیکچرے دیگا ئے، یا استیں گپ جنگا ئے، اگاں ایشی ریکارڈ نیستاں، اگاں اے پشت نہ کپاں، باندا روچ ہمے زاہ دیوک کئے و ترا حال داں کہ من و مستریں پارسا بوتگوں، ما و ایشی مستریں کمک کنگ بوتگ، ما و آزادی مستریں کمک کنگ بوتگ۔ تئی کرا ہچ ریکارڈ نہیں، تو زانت نہ کنے کہ مرد زادے اگا بوتا، تو زانت نہ کنے کہ مرد سرکارے گوما گون بوتا، تو زانت نہ کنے کہ مرد استیں دلاری کتا، تو زانت نہ کنے کہ مرد پارلیمانی سیاست ناما ٹھیکیداری بوتا، تو زانت نہ کنے کہ اے مرد استیں پارلیمانی سیاست ناما بلوچ را بہا کنگا بوتا۔ پرچہ کہ چیز کہ بدل باں، حالات کہ بدل باں، مردم بدل باں گوں۔ ریڈیو بلوچستان کوشش کن درائیں زاہانی ریکارڈ ایر کت بکن۔ ریڈیو بلوچستان کوشش کن کہ درائیں بزگی ریکارڈ ایر کت بکن۔ ریڈیو بلوچستان 48 کوشش کن کہ درائیں مردمانی درائیں قصہ ہاں ایر کت بکن کہ مشکلیں وقتا، اے گرانیں ساہتا کجام گونڈو اوشتاتگا و کجام معتبر تتکگا۔ ما شمئے سجینانی منت واراں، ہر جاگہ یا سلامت باتے، بلوچی باتے۔